ناظرين ٽڪ ٽاڪ جي دنيا ۾ پير رکندڙ نوجوان ٽڪ ٽاڪ ۾ ڌوم مچائي ڇڏي تمام ٿوري عرصي ۾ وڏي شهرت ماڻيندڙ ڪنگ آف ڪنڊيارو مختيار جانوري ٽڪ ٽاڪ تي وڏي شهرت ماڻي ورتي وڌيڪ تفصيل ڏسون ٿا امير بخش مري جي هن رپورٽ ۾. جي ناظرين اسان هينئر هڪ اهڙي شخص وٽ موجود آهيون جيڪو ڪنهن تعارف جي محتاج ناهي ۽ ماشاء الله الله سائين انهن جي عزت ڪئي آ پوري سنڌ جي ۾ ڪراچي حيدرآباد ۽ جيڪو هن مهل موجود ڪنگ آف ڪنڊيارو سڏجن ٿا ماشاء الله الله سائين انهن جي عزت ڪئي آ الاهي ساري هو اسان سان گڏ ويٺا آهن اچو ته توهان سان انهن جي ڳالهه ٻولهه ڪرايون السلام عليڪم وعليڪم السلام ادا مختيار ڪيئن آهيو؟ الحمدلله رب سائين جا احسان تان ٻڌايو ٺيڪ آهيو؟ جي ادا الحمدلله الله جا ڪرم تان ٻڌايو ٺيڪ آهيو؟ الحمدلله رب سائين جا احسان آهن. ادا هي ٽڪ ٽاڪ واري دنيا ۾ توهان کي گهڻو عرصو ٿيو آهي؟ جي ادا تقريبن اسان کي چار کان پنج سال ٿي ويا آهن اسان کي ڪافي شوق به هيو. جي اڇا توهان کي ڪيئن شوق ٿيو؟ جي ادا اسان کي ڪافي ٽيم کان وٺي شوق به هو ته ليڪن ڏسندا هياسين دل چيو ته اسان به ٽڪ ٽاڪ ٺاهيون اسان به دنيا ۾ هلون خبر پئي اڳتي جي. اڇا توهان ڪنهن کي ڏسي ٽڪ ٽاڪ ٺاهيا؟ جي ادا اسان ڏٺو ته منصور چانڊيو ٽڪ ٽاڪر آ توهان به ڏٺو هوندو ماشاءالله. جي ماشاءالله ها انهن جي به. ته اسان چيو ڇو نه هن جي لپسنگ ڪري ۽ ايڊٽنگ ڪيون پوء اسان اها ايڊٽنگ ڪئي تقريبن تمام گهڻي موٽ ملي ۽ ماشاء الله انهي مان به باقاعدي موٽ ملي. اڇا توهان جو جيڪڏهن ڪراچي يا حيدرآباد، سکر، گهوٽڪي، روهڙي وڃڻ ٿئي ٿو ته اتان توهان کي ڇا ٿو محسوس ٿئي جڏهن واپسي اچو ٿا يا اتان جي سنگت ڏسو ٿا ته اسان کي ايتري محبت ملي ٿي انهي کان پوء ڇا ٿا محسوس ڪيو ته. جي ادا اسان ائين سمجهه ته اتي ويندا آهيون اسان جي دل بهار ٿي ويندي آهي اسان جا دوست ملندا آهن ڪافي سارا ٽڪ ٽاڪر اسٽار باقاعدي اسان کي عزت ڏيندا آهن. ادا مختيار توهان جي مشهور وائس ڪهڙي آهي؟ جي ادا مان پنهنجي تعلقي ڪنڊياري ۾ ٺاهي هئي جيڪا وائس پنهنجي ڪنڊياري جي نالي سان ئي تمام گهڻي موٽ ملي سٺي شڪر گذار آهيان پنهنجي دوستن ڀائرن جو جيڪي مطلب مون سان محبت ڪن ٿا ۽ منهنجي وائس تي ڪافي سارا وڊيو ٺاهيا هيا. ادا مختيار توهان پنهنجي ڪا شاعري ٻڌايو اسان کي. جي جي ادا ٻڌائينداسين اهڙي ڪا به ڳالهه ناهي مٺا اسان دولت ڏسي عزت ناهيون ڏيندا جيڪو اسان جي عزت ڪندو آهي اسان ان جي ئي ڪندا آهيون. بلڪل ائين ئي آهي جيڪو عزت ڏيندو ته ان کي ئي عزت ڏبي. اڇا توهان جا پرستار جيڪي آهن اهي ڪٿي ڪٿي رهندا آهن ۽ ڪٿي ڪٿي توهان جي کي عزت ملندي آهي. جي ادا اسان پوري سنڌ ۾ پر ڪهڙي به شهر ۾ ويندا آهيون بلڪل موٽ سٺي ملندي آهي ۽ جٿي ويندا آهيون عزت ملندي آهي ڪافي ساري دوست محبتون ڪندا آهن ۽ اسان لاء اهو ئي ڪافي آهي. اڇا توهان کي ٽڪ ٽوڪ مان ڇا حاصل ٿيو؟ جي ادا بس اسان مطلب عزت ڪمائي آ ۽ ڪافي سارا پرستار ٺاهيا آهن دوست ٺاهيا آهن جهڙي به جڳهه تي ويندا آهيون پر پوري سنڌ ۾ حيدرآباد ڪراچي روهڙي سکر تڻي ويندا آهيون ڪافي ساري محبت ملندي آ. ادا ماشاءالله ڪنگ آف ڪنڊيارو به ماشاءالله سڏجو ٿا ۽ تمام توهان کي پوري سنڌ ۾ سنڌ مان عزت به ملي ٿي جي جي ۽ انهي کان علاوه توهان جو ڪاروبار ڇا آهي جيڪو مطلب توهان ڇا ڪندا آهيو ڪم ڪار ڪهڙو ڪندا آهيو. جي ادا پنهنجو ڪرياني جو دڪان آ پنهنجي روزي به ڪندا آهيون الحمدلله ۽ ڪافي ساري ٽڪ ٽاڪ تي شوق به آهي ٽڪ ٽاڪ به ٺاهيندا آهيون. اڇا توهان اڃا ٽڪ ٽاڪ ٺاهيو پيا معنيٰ مطلب ٺاهيندا آهيو ٽڪ ٽاڪ هينئر به. جي جي ادا اسان ٽڪ ٽاڪ اڃا في الحال ٺاهيندا آهيون بس مطلب شاعريون وغيره چوندا آهيون. اڇا ٽڪ ٽاڪ ٺاهڻ توهان ڪٿي ڪٿي ويندا آهيو مطلب. جي ادا جٿي نڪرڻ ٿيندو آهي جٿي به دوست ايندا آهن بابا فلاڻي هنڌ پڄ ابا هاڻي اسان اتي وڃي حاضر ٿيندا آهيون دوستن سان محبت ڪندا آهيون عزت ڏيندا آهيون عزت وٺندا آهيون. ماشاءالله صحيح صحيح اڇا ٽڪ ٽاڪ کان علاوه توهان کي ٻي ڪا آفر ملي. جي ادا اسان کان ٽڪ ٽاڪ کان علاوه ٻي به آفر ملي ته ۽ ڪافي سارا دوست آهن چوندا آهن فلم ۾ ڪم ڪر تان کي پاڻ خبر آهي هينئر تڪرار ڊرامو هلي پيو باقاعدي انهي ۾ به آفر ملي وئي ته ابا اچي هن ۾ فلم ۾ ڪم ڪر پر پنهنجو هڪڙو دلي شوق آهي ٽڪ ٽاڪ تي. صحيح جي.